چشمه زادی ہم چشمه زادی منانے نیلم ویلی میں آئے ہیں اچھا ویری گڈ او کس کس کے ساتھ ہیں سیکٹر کی طرف جا رہے ہیں ہم بات کرو نا ہم ہاں میں بابا کے ساتھ آیا ہوں اور بابا کے دوست وغیرہ ہیں Thank you.
ਜੀ ਸਫਰ ਦੀ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਖੈਰ ਦੇ
ਜੀ ਜੀ ਅੱਛਾ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਸਾਡਾ ਕਿੱਥੋਂ ਸੀ ਅਸਾਂ ਕਮਾਟੇ ਗਏ ਸੀ ਜਿਹੜਾ ਅੱਜ Thank you.
ਦੇ ਇਸ ਦੇ ਪੇੜੇ ਦੇ